کونج کرلاٹ وچ سئیں اڄ دی نظم بڑی خوبصورت، ہر دل دی آواز تہاݙے نال پیش کریساں۔ ہک تریمت دی آواز ہے۔ میں تکھی ہاں، میں کوڑی ہاں۔ میں تکھی ہاں، میں کوڑی ہاں، میکوں جیندا جڳدے مار ݙتے۔ ہر ہک کوں گلہ میں کولوں، ہر ہک الانبھا ݙیندا ہے۔ کیوں سچ تے سب کوڑیج ویندن، کیوں جھاتی اندر پیندے نئیں۔ کیوں ٻئے دی ٹوہ وچ رہ ویندن، کیوں ساہ سوکھا نی گھنݨ ݙیندے۔ میکوں سدھ نی سب کیوں دشمن ہن، کیوں ہٹھے ویلے دھاں ݙیندن۔ کیوں درد دے نشتر لا ݙیندن۔ ہن خونی رشتے پر کوئی وی نئیں ڄاݨدا رشتہ کیا ہوندے۔ بھانویں بھیݨ بھرا مسات ہووے، ملویر ہووے، بھانویں سوتر ہووے، سب لالچ دے اتھ مارے ہن۔ بھانویں بھیݨ بھرا مسات ہووے، ملویر ہووے، بھانویں سوتر ہووے، سب لالچ دے اتھ ماریے ہن۔ جتھ مطلب یا کوئی کم ہووے، او سب توں سوہݨا رشتہ ہے۔ جتھ مطلب یا کوئی کم ہووے، او سب توں سوہݨا رشتہ ہے۔ اتھ پیسے والے شاہ ہوندن، اوہے جڑاں پاڑاں کپ ݙیندن۔ جیڑھا بکھے پیٹ غریب آسی، جیڑھا زر دولت توں واقف نئیں، جیندی جھوپڑی ککھے کانے دی، او تہاݙا درد شریک ہوسی۔ تساں سارے درد بھلا ݙیسو، جو غریب کوں ہاں نال لا ݙیسو۔ توجہ کریسو اور توجہ نال سݨسو۔